مل کوں۔ جوانی ہوئی، میں بسم اللہ کراں، یا منت اڄڑی جھیلاں اچ، ݙینہہ چڑھ پو۔ رو رو کے آہدی، بچے قافلہ رک تاں سانگ اصغر دی کہیں درخت دے ہیٹھ کھڑائے چا۔ ونڄے او متاں کہیں سانگے پیو پتر دی سانگ رلائے۔ جوانی ہوئی، میں بسم اللہ نوکر ہاں۔ قافلہ رکے تاں سانگ اصغر دی کہیں درخت دے ہیٹھ، نوکراں، نوکراں، دھیاں دے پردے ہوندے۔ ماء جو آئی رو رو کے آہدی، بچے سجاد اوکوں ونڄ آکھ، قافلہ رکے تاں سانگ اصغر دی کہیں درخت دے ہیٹھ کھڑائے چا، وندلیج ونڄے جی۔ نوکراں، میں بسم اللہ کراں، دھیاں دے پردے ہوندے، قافلہ رکے تاں سانگ اصغر دی کہیں درخت دے ہیٹھ کھڑائے چا، وندلیج ونڄے او متاں کہیں سانگے پیو پتر دی سانگ۔ نوکراں، میں بسم اللہ کراں، دھیاں دے پردے ہوندے، میں بسم اللہ کراں۔ مالک ٻچڑے دی زندگی دراز فرماوے، رو رو کے آہدی، بچے قافلہ رکے تاں سانگ اصغر دی کہیں درخت دے ہیٹھ کھڑائے چا۔ جوانی ہوئی، قافلہ رکے تاں سانگ اصغر دی کہیں درخت دے ہیٹھ کھڑائے چا، وندلیج ونڄے او متاں کہیں سانگے پیو پتر دی سانگ رلائے۔ نوکراں، میں بسم اللہ کراں، ہک دا ہک ویݨ۔ جناب مختیار، لکھ دفعہ کہ میں بسم اللہ کراں، قافلہ رکے تاں سانگ اصغر دی کہیں درخت دے ہیٹھ کھڑائے چا۔ نوکراں، قافلہ رکے تاں سانگ اصغر دی کہیں درخت دے، نوکراں، جوانی نصیب ہوئی، قافلہ رکے تاں سانگ اصغر دی کہیں درخت دے ہیٹھ کھڑائے چا، قافلہ رکے، ہائے او قافلہ رکے تاں سانگ اصغر دی کہیں درخت دے ہیٹھ کھڑائے چا، او وندلیج ونڄے جی۔ میں بسم اللہ کراں، قافلہ رکے، ہتھ نہ جوڑ، میں بسم اللہ کراں، رو رو کے آہدی، بچے قافلہ رکے تاں سانگ اصغر دی کہیں درخت دے ہیٹھ کھڑائے چا، وندلیج ونڄے متاں کہیں سانگے پیو پتر دی سانگ۔ دھیاں دے پردے ہوندے، میں بسم اللہ کراں، نوکراں، جوانی نصیب ہوئی، نوکراں، نوکراں، میں بسم اللہ کراں، جوانی نصیب ہوئی۔ رو رو کے آہدی، بچے ونڄ آکھ سجاد توں حرمل کوں، ایہا منت اڄڑی تے لے چا۔ نوکراں، ݙینہہ چڑھ پوے کر تر کپڑا، میݙے پتر دے سر تے پئے چا۔ بھیݨاں کوں سلامت ہووے، رو رو کے آہدی پئی جے قافلہ رکے تاں سانگ اصغر دی کہیں درخت دے ہیٹھ کھڑیجاں، او وی دلیج ونڄے جی۔ نوکراں، میں بسم اللہ کراں، دھیاں دے پردے ہووے۔ نوکراں، میں بسم اللہ کراں، رو رو کے آہدی پئی جے قافلہ رکے تاں سانگ اصغر دی کہیں درخت دے ہیٹھ کھڑیجاں، او وی دلیج ونڄے۔ متاں کہیں، نوکراں، میں بسم اللہ کراں، رو رو کے آہدی پئی جے قافلہ رکے تاں سانگ اصغر دی کہیں درخت دے ہیٹھ کھڑیجاں، او وی دلیج ونڄے۔ متاں کہیں سانگے پیو پتر دی سانگ۔ آخری ویݨ، دھیاں دے پردے ہووے۔ بھائی جان، ممبر دی قسم، نوکراں، میں بسم اللہ کراں، دھیاں دے پردے ہووے۔ رو رو کے آہدی پئی جے ونڄ آکھ سجاد توں حرمل کوں، ایہا منت اڄڑی تے لے جا، ݙینہہ چڑھ پووے۔ کر تر کپڑا وو، میݙے پتر دے سر تے پئے جا۔ میں بسم اللہ کراں، رو رو کے آہدے قافلہ رکے تاں سانگ اصغر دی کہیں درخت دے ہیٹھ کھڑیجاں، او وی دلیج ونڄے۔ متاں کہیں سانگے پیو پتر دی سانگ۔ نوکراں، میں بسم اللہ کراں۔ جناب مختیار کمینے دا سر چا کے مدینے پہنچے۔ دق الباب کیتے، سیداں دی پاک دائی دروازے تے آئی۔ ہکل مار کے آہدے، بی بی، میں اپݨے مرشد سجاد کوں ملݨا ہے، جیڑھے جوان ٻیٹھے۔ تھوڑی دیر گزری، جوان کمر جھکی ہوئی، اکھاں چ رت ودی وہندی ہے۔ چاچا میݙا سلام۔ آہدے، مولا کمر کیوں جھک ڳئی؟ سید آہدے، ہووے ہا کربلا لڳدی ݙیکھیں اکبر کوں برچھی۔ نوکر آہدے، مولا تیݙے بھرا دے قاتل دا سر چئی ودا، ماء کوں اڄاں چھاں تے ٻہہ، ٹھڈا پاݨی پی، رت ودی ہے۔ سید آہدے، چاچا ڳل اوکھی کیتی، میݙی ماء ہے، منت دی جھا ہے۔ ماتمیاں ماء دے سامݨے آ کھڑے، اماں، چاچا مختیار آیا کھڑے۔ بی بی آہدے، میکوں رتوکا پتہ ہے، جیڑھا بندہ ہݨ تئیں نی رنا۔ اماں تہاکوں کائیں ݙسائے؟ بی بی آہدے، رات خواب دے عالم وچ ݙٹھا ہے، تیݙا چھوٹا بھرا گسنیاں دے بھار ودا ٹردا، ڳل زخمی آ، میݙے ڳل اچ ٻاہیں پا کے آہدے، اماں میݙی بھیݨ دیاں رسیاں کھلا۔ میں بھیݨ کوں ملݨ ویندا، میݙے ڳل اچ ٻاہیں نی پیندی۔ ہکل مار کے آہدے، اماں چھاں تے ٻہہ، چاچے نال وعدہ کر آیاں۔ بی بی آہدے، جیندے نال وعدہ کر آئیں؟ میں اوندے نال وعدہ کر آئی ہاں جیندی لاش دھپ تے پئی ہئی۔ مہاری میکوں نہیں بھلدا ویلا، جݙاں 11 محرم دے ݙینہہ غریب دی لاش جھکی جئی جا تے پئی ہئی، سفید رنگ دے پکھی چھاں بݨائی کھڑے ہن۔ ہکل مار کے آہدے، اماں چھاں تے ٻہو۔ بی بی آہدے، سجاد، ہر کوئی میکوں آہدے چھاں تے ٻہہ، تیکوں کوئی نہیں آہدا رت نہ رو۔ زوار صاحب روندا روندا مٹی تے ٻہہ ڳئے۔ رو رو کے آہدا ٻیٹھے، نہیں رت رکدی میݙی اکھیاں توں، آندے شام دا یاد بازار، ہاں میݙیاں پھپھیاں ماواں، ہائے او پیدل ہن کل شام۔